شرپ دار دلبڈی ءِ ضرورت است ایں، پرچہ کہ ہما علاقہ کہ پدمنتگیں تو آ پدمنتگی دور کنگ ءِ واسطہ ہر مردم ءِ وتی کردار بوت کن، درستانی کردار ستا کرزاں۔ علاقہ ءِ میر و معتبر بوت کناں یا لس مردم بوت کناں، تو لازم ادبی ماحول ہم ودی کہ بی، ای ہم علم دوستی، کتاب دوستی، ایشی ءِ بنیاد ءَ مردمانی گوں علم ءَ، وانگ ءَ، زانگ ءَ یک وابستگی بی۔ پدا شعور و زانت کیت ایں، لازم پدا مردم آئینی واہگ زیادہ بی علم ءِ نیمگ ءَ کہ اسکول و کالج جوڑ بہ، تو اس یونیورسٹی جوڑ بو، تو آہستہ آہستہ بازیں چیزے ودی بی، بلے ماحول جند ما جوڑ بہ بی یا ما حالات دیما بیاہاں تو آئی پشتا بازیں والا کار کنگ ءِ ضرورت است۔ اسماعیل عمر، انچو کہ یکے و الیکٹرانک میڈیا ہم تی تعلق است، صحافتی حوالہ، پرنٹ میڈیا و اخبار ءِ سلسلہ بوتا، مرچاں اخبار ءَ وڑیں وانوکائی نہ بوگا ایں۔ بعض جاگہ PDF ءِ ذریعہ آرٹیکل واناں، بلے پرنٹ میڈیا نسبت ءَ الیکٹرانک میڈیا ہم کم و کم پدا پشت و پدا سوشل میڈیا دیما ایں۔ ای دراجیں سفر ءَ و خاص کر سوشل میڈیا ءِ اہمیت ءَ کہ خاص کر ہر کس وتی کیمرہ گونے یا موبائل گونے، بازیں کارے کت کن، ویلاگر ہستاں کہ ویلاگ جوڑ کناں۔ تو ای کارانی حوالہ خاص کر گوادر ءَ بازیں جنکے ہوں دیما اتکا، بچک ہم اتکا، و وتی علاقہ ءِ مسئلہاں دیما برگا، تو ای معاملاتاں گپ بجن جی۔ جی ہو، بالکل سر، چونکہ یک ٹیمے، یک دورے بیتا کہ اخبار ءِ وتی امپورٹنسی بیتا، پدا یہ چی پد ریڈیو ءِ، پدا ہاں، ریڈیو۔ پدا کہ استیں الیکٹرانک میڈیا بیتا، چینلز بیتگاں۔ تو پدا انی ایشان سرا انفلوئنس کتا سوشل میڈیا۔ او دیش کہ یک اپورچونیٹی ہے، مطلب اوورآل انٹرنیشنلی مردم کہ استیں یہ فائدہ چست کنگا، ہمیں رنگا کہ استیں مئے کرا پاکستان ءَ و پدا کہ استیں گوادر ءَ۔ آئی ایشی کہ تئی، مطلب، اگاں ما یک اخباری ءَ گوں وابستہ ایں، اودا منا مطلب آوڑیں انکم ءِ منی اودا بلکہ بیت کت نہ کن، انکم ءِ ذرائع بیت کت نہ کن، اودا اشتہارے لگی یا آئی ہلکا پلکیں کہ استیں پے بیت ترا کہ استیں، آئی ءَ چہ تئی لوگ نہ چلی۔ تو سوشل میڈیا کہ اتکا آئی ءَ یک بلائیں فائدہ اے بیتا کہ اودا چی مردم وتی یوٹیوب چینلے پچ کناں، ویلاگے بنائیناں، یا کہ استیں کانٹینٹ، انچیں انچیں بہترین کانٹینٹ کہ کریئیٹ کناں، گڑا اودا ایشانی کہ استیں یوٹیوب یا ٹک ٹاک یا وٹ ایور، ہمیں وڑے کہ واٹس ایپ، سوری، ہمیں کہ سوشل میڈیا پلیٹ فارم کہ ہستاں، اودا چی ایشانی انکم جنریٹ بئیگیں۔ جی۔ نی اودا انکم چی کہ ایشانی حوصلہ افزائی ہم بئیگیں اور انکم جنریشن بھی جنریٹ بئیگیں۔ دومی ایشیں کہ آ فیلڈ ہیں، آ وتی کسے شوقا ہم کسے پورا کنگا، یک اسکرین کسے ملگیں۔ جی۔ تو گوادر ءَ ما گندیں، تو انچو یک جنکوے است انیتا جلیل کہ آ بلوچستان ءِ فرسٹ کسے ویلاگر کسے گوشگ بی، آئی ءَ کہ آئی ءَ چہ بعد کسے ما گندگیں مرچی بلوچ کسے ہرچ کسے سوشل میڈیا پڑا کسے پیداکاں، فیمیل بہ باں چاہے میل بہ باں، تو اے بلاہیں اپورچونیٹی ہے، ایشی ءَ کسے مئے کرا ما مرچی باندا کسے سوشل میڈیا ءَ، گوادر ءَ من ذاتی طور پر بھی من وت کسے سوشل میڈیا پیج ءِ سرا اتکگاں۔ جی۔ ما محسوس کتگ کہ بھئی ادا یوٹیوب ءَ چی کسے انکم بھی، انکم جنریٹ بھی، ہمے رنگا کسے گوادر ءَ دگہ کسے نوجوان صحافی کیا آئین دلبڈی بیتا، ہم فیلڈ ءَ مرچی باندا پیداکاں، انٹرسٹ زیرگاں۔ تو اودا چی ایشانی کہ سوشل میڈیا انکم ءِ کسے یک ذریعہ جوڑ بیتا مرچی باندا۔ تو ایشی یک بلاہیں اہمیتے ہستیں۔ ما کہ ہستیں نوجواناں بھی ہمیں گوشگ لوٹیں کہ آ کسے انٹرسٹڈ ہیں تو ضرور اے فیلڈ ءَ کسے بے میڈیا ہے۔ میڈیا چونکہ ایک پراہیں کسے فیلڈ ہے، آئی توکا مختلف کسے جاگہ ءَ تو کسے کار کت کنے، شما اے فیلڈ ءَ کسے بوانے، بسک کہ الیکٹرانک میڈیا توکا، ٹی وی حوالے ءَ کسے تو چی کت کنے، پروگرامنگ ہے، فوٹوگرافی ہستیں، مرچی باندا مئے علاقہ سک باز آئی ءَ اہمیت اختیار کتا، اور نوجوان ما گندگیں کہ اے فیلڈ ءَ سک باز پیداکاں۔ تو باز امپورٹنٹ چیزے، ما بھی وتی سنگتاں، یوتھاں، نوجواناں ہمے سکینا دیں کہ اے فیلڈ ءَ کسے بیایاں۔ باز جوان۔ لازم سوشل میڈیا فائدہ چست کنگ و آئی ءِ تھرو ءَ وتی علاقہ، وتی دمگ، وتی زبان و ادب، مختلف موضوعانی سرا چیز پروگرام کنگ و ویلاگ جوڑ کنگ، اے تو المی ایں۔ باز نوجوان باز جوانیں کار کنگا ایں، تو بایدیں ہر مردم ءِ کرا کہ اے سہولت ہستیں، چو موبائل ہر کسی کرا ہستیں، نیٹ ہر لوگا مرچاں ہستیں، تو بایدیں اے موقعاں چہ مردم فائدہ چست بکنن، وتی زبان، وتی کلچر، وتی علاقہ، وتی دمگ ءِ نمائندگی بکنن، آہاں پدر و ظاہر بکنن، یا وتی توارا برز بکنن، یا بلوچی زبان و ادب بہ بی، یا کوہنیں کلاسیکل شعر و ادب بہ باں، آہاں ریکارڈ بکنن، توار بند جوڑ بکنن، تو آ بکن۔ شرپداراں، یک اوشتے، اوشتا پد پدا وتی مجلسا دیما بریں۔ ایمان دل ءِ در لال شہباز قلندر، منی ایمان دل ءِ در لال شہباز قلندر، منی ایمان دل ءِ در، منی ایمان دل ءِ در لال شہباز قلندر، دمادم مست قلندر، سخی لجپال قلندر، دمادم مست قلندر، سخی لجپال قلندر۔ دم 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 دمادم قلندر، دم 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 دمادم قلندر، دمادم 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 قلندر، دم دمادم قلندر، دم دمادم، دم دمادم قلندر، دم دمادم۔ لال شہباز ما فدائیں، تئی دیدار مئے دلائیں۔ مست قلندر جھولیلال، مست قلندر جھولیلال۔ لال شہباز ما فدائیں، تئی دیدار مئے دلائیں۔ لال شہباز ما فدائیں، تئی دیدار مئے دلائیں۔ پہ تو قربان منی سر، پہ تو قربان منی سر، لال شہباز قلندر، دمادم مست قلندر، سخی لجپال قلندر، دمادم مست قلندر، سخی لجپال قلندر، منی ایمان دل ءِ در لال شہباز قلندر، منی ایمان دل ءِ در، منی ایمان دل ءِ در لال شہباز قلندر، دمادم مست قلندر، سخی لجپال قلندر، دمادم مست قلندر، سخی لجپال قلندر۔ دم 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 دمادم قلندر، دم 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 دمادم قلندر، دمادم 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 قلندر، دم دمادم قلندر، دم دمادم، دم دمادم قلندر، دم دمادم۔ لال شہباز دیارا توار دول لغارا۔ مست قلندر جھولیلال، مست قلندر جھولیلال۔ لال شہباز دیارا توار دول لغارا۔ لال شہباز دیارا توار دول لغارا۔ رحمتانی بت جمبر، رحمتانی بت جمبر، لال شہباز قلندر، دمادم مست قلندر، سخی لجپال قلندر، دمادم مست قلندر، سخی لجپال قلندر، منی ایمان دل ءِ در لال شہباز قلندر، منی ایمان دل ءِ در، منی ایمان دل ءِ در لال شہباز قلندر، دمادم مست قلندر، سخی لجپال قلندر، دمادم مست قلندر، سخی لجپال قلندر۔ دم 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 دمادم قلندر، دم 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 دمادم قلندر، دمادم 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 قلندر، دم دمادم قلندر، دم دمادم، دم دمادم قلندر، دم دمادم۔ اس پورے گاؤں میں ایک ہزاری تھی، جو سب سے حسین، سب سے خوبصورت۔ جی شرفداراں، یک رندے پدا وش اتکے۔ ما مجلس کنگا ایں نصیر کبدانی و اسماعیل عمر ءَ۔ و دوئینانی تعلق چہ صحافت ءَ، احوالکاری ءَ، یکے ماشکیل ءِ نمائندگی ءَ، یکے گوادر ءَ۔ تو شرفداراں، اے گوادر انٹرنیشنل سطح ءَ یک بلاہیں نامے، ماشکیل پدمنتگی حساب ءَ یک علاقہ و دمگے۔ تو اے دو جدائیں ملکاں، علاقہاں، تو دوئیں علاقہانی مناسبت ءَ اگاں بچارے، دوئیں پدمنتگاں، دوئینانی تکلیف، دوئینانی بزگی وتی جاگہ ہستاں۔ تو اے نیمگا کار کنگ ءِ ضرورت است۔ بلے انچو کہ ماشکیل بارڈر علاقے تو بارڈر و انٹرنیشنل سطح ءَ کانود و رہبنداں کہ بی یک علاقے دمگے سامان دومی سامان علاقہ ملکا چہ رواں، اودے ملک سامان دا رواں، و آنی وسیلہ، یکے روزگار، ٹرانسپورٹ، برگ و آرگ ءِ، ایکسپورٹ امپورٹ ءِ، تو باید اے وڑیں چیز، آسراتی حکومت نیمگا بہ بی، اودے مہلوک ءَ فائدہ برسی۔ پرچہ کہ بلوچستان ءَ انڈسٹری ہم نے، صنعت ہم نے، روزگار ءِ موقع ہم نیست۔ تو لازم انسان چون کنو، اے لازم یک فارمل طریقے بوت کن، یک انچیں آفیشل طریقے بوت کن، بلے بی بی چیزی بند بوگا چی نقصان زیادہ با۔ نصیر صاحب، انچو کہ مئے پروڈیوسر ہم سوال کنگے منظور ترین صاحب کہ بھی خاص کر ماشکیل ءِ یک بارڈر ایریا ہے کہ اودے مردم روزگار تعلق ہے نا، و اودے بندش پتہ کوئی نہ چی ہما کہ بندے 3 سال بھی، 4 سال بھی۔ و مہلوک انوں پریس کلب ءَ شتگاں، زہرشانی کنگاں، و دالبندن ءَ ہوں انچو بوگا۔ بارڈر ایریا سجا آواز توار برز بوگا۔ و تو چی سرپد بے کہ ایشی بند کنگ ءِ نقصان چیچو زیادہ ہاں؟ و اگاں پچ بی ایشی فائدہ چی ہاں؟ تو اے معاملہ تا چے وڑ گندے؟ سر، انچونا ماشکیل تو وت گوشت کہ انتہائی پدمنتگے۔ و انسانی و بنیادی ہرچی کہ سہولت ہستاں، شاون کہ ہستیں اکثر محروم انت۔ و ماشکیل انچو من گوشت کہ سرا، نوں 3.5 سال ہما کووڈ اولی سالا مزہ سر بارڈر کہ شاد ورگ چرگ ءِ سامان آت ماشکیل ءَ 28 کلومیٹر شہ ماشکیل شہر ءَ مزہ سر بارڈر کہ ہمسایہ ملک ایران ءَ۔ و دومی سر ہمے زیرو پوائنٹ انت کہ 22 کلومیٹر شہ ماشکیل شہر ءَ تا ایران ءَ۔ زیرو پوائنٹ سر راہداری مخلوق پرس و فاتحہ سیر آروس شت مخلوق ءَ دیست۔ مرچی نہ رو، نہ رو۔ سر، 3.5 سال ہر دو بارڈر ہمے کراسنگ پوائنٹ بند۔ سامان نہیں تے، راہداری بند۔ سامان سر نہیں تے۔ و دومی ہمے ایش کہ 40% مئے مخلوق ءَ اود زاگار آروس داتا رشتہ ماشکیل و جال کہ اولی شہر کی بھی۔ یک علاقے دمگ سیاد وارث ہم۔ جی، یک علاقے دمگ ہمیش کہ اولی شہر کہ تا ایران انٹر بے آروشن جال۔ شاہی پد سراوان تا خواش و زاہدان کہ ہستیں مئے بلوچ مخلوق ہمود سیستان بلوچستان ایران آ دوم بلوچ آں، لیکن ماشکیل و آ دے مخلوق گوتا یک وڑا۔ پچ سیر و آروس بوتا نو کہ خدا مہر وفات کن یا آروس چیزے بھی یا اڑ و جنجال بھی ماشکیل مخلوق اود شت نہ کن۔ و دومی ہمے دے سر کاروبار و ہما فنانشلی مخلوق انتہائی کرائسس شکار ہیں۔ آئی ایش کہ ہمے دے دگہ روزگار ہے، نہ فیکٹری ہستے، نہ حکومت ءَ، اود ہمے دے مچ انتہائی زیادہ ہیں۔ لیکن ایش مخلوق را موٹیویٹ نہ کنا، مچان مخلوق نو نہ کن۔ پچے بارڈر آتا مخلوق زیادہ تیرے کاروبار کنت، مچ فیکٹری نیستے۔ و دومی، ہمے کہ بارڈر کہ بند بے، نہ، مچ اود پاس پیدا بھی، نہ پیدا بھی ہاں، جی ہاں۔ ماشکیل سر مچ مقدار ایش کوالٹی ارماگ گوشنت ربی۔ ماشکیل صرف ہمے ربی بیت ہیں۔ و انتہائی زبردستیں کوالٹی تا ہر سال ہر چکوا دیر کنے سال ایر کنے خراب نہ بیت ہیں۔ باز وشیں چیز کوالٹی ہے۔ و دومی ایش کہ اودا روزگار ہچ دگر ریسورسز نیست سوائے بارڈر ءَ۔ نوں کہ بارڈر بند ءَ مخلوق زہرشانی کنگ ءَ تو ما شتی پروگرام ءِ توسط ءَ شہ ہرچی بلوچستان ءِ وزیر و گزیراں، سرکار ءِ واکداراں شاں لوٹ کنگ کہ مزہ سر پوائنٹ ءَ، زیرو پوائنٹ کراسنگ پوائنٹ ءَ باید ہنگامی کہ است گامگیج بزوریت، شرپ پچ کن تاکہ 180,000 آبادی مخلوق ءِ اڑ و جنجال حل باں۔ باز جوان۔ جی شرفدار، لازم ایشانی زندہ گوں تعلق ہے، معاشرہ گوں تعلق ہے، مہلوک کی روزگار بھی چہ بدیں کارا چہ بچی، چونکہ بارڈر ایریا ہے، پتہ منشیات ءِ اثر ہم ہستیں، تو مہلوک کی تکلیف تہا بھی ذہنی پریشانی ءِ شکار و آماچ بھی، تو لازم آ غلطیں نیمگا روتے، نیمگا باید حکومت مہلوک ءَ آسودگی و سہولت دیگ ءِ کوشش بکن۔ جی شرفدار، مجلس مئے نوجوانیں احوالکاراں کہ آہانی وتی علاقہ، وتی دمگ ءِ بابت ءَ مارا سرپدی دیگ ءَ۔ تو اسماعیل عمر، انچو کہ ایجوکیشن امپورٹنٹ ہے، بلوچ سک اہم ہے، ہر علاقے بھی، تو ماشکیل بھی یا گوادر بھی، ہر جگہ ایجوکیشن کے دیما رو، باز اویئرنس کے، سرپدی کے، مردم توار برز کنن۔ او انچو کہ گوادر ءِ بازیں تکلیف وتی جاگہ استاں، ایجوکیشن ءِ صورتحال چے وڑیں؟ اودا کالج ہم استاں، گرلز کالج ہستیں، بوائز کالج ہستیں، پدا نوں یونیورسٹی ہم جوڑ کتا۔ مجموعی طور اودے ایجوکیشن ءِ حالت ءَ چے وڑ گندے؟ بالکل زاہد صاحب، انی ما گندگیں کہ گوادر ءَ کمو ایجوکیشن ءِ حوالے ءَ بہتری کمو اتکا۔ آ ایش کہ مئے کرا مطلب مستریں چیز یونیورسٹی ہیں۔ یونیورسٹی کے بھی یک ماحولے بھی، یک انوائرمنٹے بھی، وانگے گیم گیمی بھی۔ تو مئے کرا پیسرا مطلب کالج بیتا، کالجانی صورتحال انگتا بھی آ وڑا بہتر نہیں کہ ما بگوشیں کہ بہتر ہیں۔ مطلب آ لیول ء مئے انگتا کالج نہ، بلے کہ یونیورسٹی کہ بنگیج کہ بیتا، تو مرچی کہ استیں آئی ء یک شریں پوزیشنے پیدا کہ اودا گونڈو شریں وڑی انرولڈ بیگ ء۔ بلے مئے کرا بدبختی ایش کہ ہمے مئے اسکولز ہستاں کہ کوچگاں ما گوشیں اورماڑہ ایں، پسنی ایں، جیونی ایں، تو اودا لہتیں انچیں اسکول ہستاں، آ سنگل ٹیچر اسکول آں۔ اور لہتیں انچیں اسکول ہستاں بند آں۔ اے وہدا تنی وہدا تک کہ استیں آ بند آں انگت تک۔ تو اودا اسٹوڈنٹاں، نودربراں وانگ ء واسطہ مشکلات ہستاں۔ گوادر سٹی کمو شہر ء کہ ما گپا کنیں، پرچہ کہ شہری علاقہ ء و انٹرنیشنل سٹی گوشگ بھی، اودا کمو اسکولز ہستاں۔ بلے ہما انفراسٹرکچر ہستے، اودا بھی کمے باز کہ استے کار بیتا، باقی ڈسٹرکٹاں چی گوادر کہ استے اے حوالے ء بہتریں۔ بلے یک مسئلہ یا گوادر ء عموماً کہ استے مارا مردم گوشاں کہ شمئے مردم، شمئے نوجوان در نیایاں وانگ ء واسطہ یا کمیشن لیول ء کہ استے نرواں سر نہ باں۔ تو ما ریئلائز کنیں کہ واقعی مئے گونڈوان تو کئی ٹیلنٹ آ، مئے نوجوان، پورے بلوچستان ء کہ استے نوجوان یا کہ استے طالب علم آ انتہائی ٹیلنٹڈ آ، بلے ہما اپورچونیٹی آ کہ استے نہ رستا۔ تو گوادر ء یا اوورآل ما کہ استے بلوچستان ء گپ بجنیں، خاص طور پر گوادر ما کمو یوتھ کمو کمفرٹ زون ہے وتی۔ ما انگت وتی کمفرٹ زون ء چی درآیگا نہیں۔ جی۔ چونکہ نی کمو شعور اتکا، مردماں کہ استیں چیز دیتگاں، مختلف سٹی ء روگیاں۔ تو نی مئے گونڈو کمو کمو درآیگاں، لاہور، کراچی، اودا ہم کہ استیں مرچی باندا کہ استیں مئے اسٹوڈنٹ روگیاں، تیاری کنگیاں۔ بلے مارا انگتا آ وڑا کہ استیں، ہما کہ کامیابی ما لوٹگیں، مارا کہ استیں نہ ملتا۔ تو ما وتی یوتھ ء ہمے مشورہ دیں کہ کمو ما کمفرٹ زون ء چی در بیائیں۔ جی۔ اور یک جنجالے مئے کرا اے ہم استیں کہ مئے کرا مات و پت ہمے محسوس کناں کہ مئے کسانیں چک کہ ایشی ء ما لاہور ء راہ بدییں، کراچی ء راہ بدییں، تو اودا مطلب چون اے اودا وتی زندگی ء گوازیناں۔ تو ہما یک دوستی ء، یک لگاؤ ء مات و پتانی دماغ ء توکا انگت تک کہ استیں موجود ہیں۔ ہمے وجہ ء کہ استیں مئے گونڈو آ وڑا آ لیول ء کہ ما لوٹے در بیایاں، آ انگت ء در آیگا نیاں۔ یکے وجہ کہ مئے کرا ہما مات و پت ہستاں وتی ہمے چیز ء کمو قربانی بدیاں۔ جی۔ بچا، بدقسمتی ایش کہ مات و پت مئے سوسائٹی انچین کہ آ ہچو شعوری یافتہ نہیں، ہچو تعلیم یافتہ نہیں، تو اے واسطہ۔ بس جوان۔ جی، اسماعیل عمر، ناصر کپتان، وہد کم ہے۔ گڈ سرا تو وتی علاقہ ء، خاص کر ماشکیل مہلوک ء یا واشک ڈسٹرکٹ ء کاں، چے دزبندی کرے، خاص کر اے درائیں حالاتاں توکا گڈ سرا وتی مختصریں دزبندی۔ سر، گڈ سرا ما نہ یک ریکویسٹ کناں، دزبندی ہے کہ اے انچو 21می کرن، 21ویں صدی گوشگ ء بیت، باید انت کہ ما وتی گونڈون ء، وتی ورنان ء، جنک و بچکان ء وانگ ء دیما کہ استن دیم دیں وانگ ء واسطہ، پچے بغیر وانگ و زانگ ء کہ استیں ڈیولپمنٹ دور ء کہ استیں مخلوق مقابلہ کرت نہ کنت۔ و ما تی پروگرام ء توسط ء آوان ہمے دستبندی لوٹ کنن کہ وانگ و زانگ ء نیمگ ء کہ استیں زیادہ دلچسپی بدیں۔ جی، اسماعیل جبار، مختصر۔ جی، ما بھی وتی یوتھ ء خاص طور پر نوجوان ء بلوچستان ء گوادر اسپیشلی اے کہ استیں پیغام ء دیاں کہ وترا کمفرٹ زون ء چی بکشاں اور ایجوکیشن ء نیمگ ء کہ استیں بیایاں، مطلب گوادر یونیورسٹی ء چی علاوہ دگہ یونیورسٹی باز ہیں، اودے ایکسپوژر بھی باز ہیں، آ کہ استیں در بیایاں بواناں۔ منت وار۔ باز جوان، شمئے منت وار، نصیر کبدانی تئی، اسماعیل عمر تئی مہربانی۔ جی شرفدار، اے احوالکار انرجیٹک لوٹ انت کہ ما وتی علاقہ، وتی دمگ ء دیمروئی ء لوٹاں، تو لازمی مستریں ذمہ واری قوم ء گیں، علاقہ ء مہلوک ء گیں کہ آ بادیں اے گلوبل دور ء یا انٹرنیٹ ء دور ء، سوشل میڈیا ء دور ء سرپدی بداراں و سرپدی ہمراہ ء عملی مظاہرہ بکناں۔ مطلب ایش انت کہ حالاتاں وتی گندگاں، حالاتانی واسطہ توار وتی برز بکناں، وت نیمگا اتحاد و اتفاقی بکناں، وتی علاقے میر و معتبراں ہم مجبور بکناں کہ آ اکیڈمی، تعلیمی ادارہ یا آہانی واسطہ آسراتی جوڑ بکناں۔ پرچہ کہ معاملات است، نوں ما ریاست حوالہ گپ جنیں، نوں آئی آسرا بنندے کہ ما شر بیں، وت کاں اے وڑیں معاملات نیست ہیں۔ ہر نیمگا پدمنتگی روچ پر روچ گیشتر بوان ایں۔ نوں ما وتی تکلیف ء وت محسوس مہ کنیں یا وت مہ ماریں یا وتی توکا یک جذبہ پیدا مہ کنیں، وتی نیمگا یک احتیاطے یا یکجہتی یکوئی پیدا مہ کنیں، تو اے چیز ظاہر بی کہ مئے جنجال روچ پہ روچ گیشتر باں۔ شرفداراں، گوں ہمے دانکاں مروچیگیں مراگش ء کمکار و سوجکار منظور ترین، مہماندار ڈاکٹر زاہد دشتی ء بوکل بدیت۔ اللہ ء باہوٹ ء۔